دئیه‌جم. دئدی: «قوی بیر باخیم گؤروم قارداشیمین ایشی هارایا یئتیشدی.» چیینی‌نین طرفیندن چؤندو. بیر ده باخاندا، بیر ده باخاندا گؤردو حسین داشلار آتدی. آغ‌ساققاللار، سیزه بیر سؤز دئینمرم. اگر امکانی اولسا، امکانی اولسا، اصلاً ایندیه‌جن بوردا نوحه اوخومامیشام. اصلاً بوردا نوحه اوخومام. 70 ایلدیر نوحه اوخورام، بوردا نوحه اوخومامیشام. اگر امکانی اولسا، جاوانلار دیز اوسته ایلشسین. آغ‌ساققاللارلا دا ایشیم وار، امکانی اولانلار. و او جور ده، من بیر ده، من شئی، بو جور حالا دوشمرم، بو جور ده اولمارام. بو جور برنامه‌م یوخ کی، بو نوحه‌لر اوخویا. بو آذیدا منی ائله اولدن تانیرلار. بئله‌سینه بیر عالم گلیبدی. او عالمده دئییرم، و حضرت زینب اؤزو نظر ائلر بورا. ائشیتسن؟ خلاصه، تاپ یئییب. امام امر ائله‌دی. تاپ یئییب. بیچاره فیکیر منده اولسون. سیزی آند وئریرم ابوالفضل عباسا، قتلگاهی نظرده آلین. او قتلگاهدا امام حسین، شمر، شمر، بیر ده زینب. اورانی نظره آلین. تاپ یئییب بیچاره قارداشسیز. قالان زینب گئدیب. تاپ یئییب بیچاره قارداشسیز. قالان زینب گئدیب. ائتدی شمر ایله حسین امری اونا منجر یئره. بوردا سن گل او. 12 ضربت ووروب. 12 ضربت ووروب. خنجر بوغازین کسمه‌دی. 12 خنجر ووروب. خنجر بوغازین کسمه‌دی. نئیله‌سین، نئیله‌سین؟ حقیه ده اولار، حقیه ده اولار. اؤزو بئله 12 خنجر ووروب، خنجر بوغازین کسمه‌دی. سینه‌سی اوسته دوروب، وورسون جهانی بیر-بیره. سینه‌سی اوسته دوروب، وورسون جهانی بیر-بیره. امام حسین اوزو قویدو سالدی. اوزو قویدو سالدی امام حسینی. بیر باخ گؤردولر ایستیر باشین دالدان کسه. بیردن دئدی: «حسین! حسین!» زینب ائله چیغیردی: «ننه حسین!»